اسلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان محمد پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ناظرين آل پاڪستان واپڊا hydro electric workers union C B A division Thatta پاران واپڊا جي نجڪاري، خالي پيل جاين تي ملازمن جي ڀرتي، ايل اي او جي خاتمي سميت جائز مطالبن جي مڃتا لاء سب ڊويزن آفيس مڪلي کان مين قومي شاهراهه ٺٽو تي يونين اڳواڻن وحيد رند، منور علي تارو، شير زمان سهتو، امير علي کوسو، عبدالقيوم خاصخيلي، عبدالرحمان خان، شفيع محمد سومرو، غلام قادر ميربر جي اڳواڻي ۾ ڌرڻو هنيو ويو. سنڌ آن لائين ٽي وي ڇتو چنڊ جي رپورٽر امجد علي سومرو جي خبر موجب اڳواڻن چيو ته هڪ سازش تحت واپڊا اداري جي نجڪاري ڪري ملازمن سان وڏي ناانصافي ڪئي پئي وڃي. هنن چيو ته واپڊا کي نجڪاري کان بچائي ملازمن جا سمورا مسئلا بنا ڪنهن فرق جي حل ڪيا وڃن. ٻي صورت ۾ مسئلن جي حل تائين پرامن احتجاج جاري رهندو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.